السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے اڄ دی ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ۔ ہک تاں بخار ہے، ݙو ݙیہاڑے ویڈیو نہ بݨا سڳا اسے طبیعت دی وجہ کول۔ تے اڄ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، اڄ والی جیڑھی ویڈیو ہے، اے ساݙے جنہاں دا ادارہ بݨے سی سی ڈی، ماشاءاللہ انہاں دی جیڑھی کارکردگی ہے بہت ہی اچھی ویندی پئی ہے۔ تے اے ݙو ݙیہاڑے پہلے ساݙا چکوال دے علاقے دے وچ جیڑھی سی سی ڈی ہے، انہاں ہک کارروائی کیتی ہے تے ہک نہایت ہی خطرناک آدمی انہاں زخمی کر کے گرفتار کر گھدا ہے۔ جیڑھا اے بندہ ہے، اس دا ناں ہے اصل محمد فیاض، عرف ہے اس دا بابو لوہار۔ جانور فلم تساں ݙٹھی ہوسی انڈیا دی، اوندے چ ہک کردار ہے بابو لوہار، تے لیکن او کردار اچھا ہے، اے کردار برا ہے۔ تے اے چکوال دے وچ ہک ہئی، ہک غیر قانونی، اے کالونیاں جیڑھیاں بݨدیاں ودیاں ہن، تے اس دے جیڑھے کرتا دھرتا ہن، بلیو سٹی ہے غالباً اس دا ناں، تے اے انہاں مالکان دا کرتا دھرتا ہے۔ اس دا کم کیا ہے؟ پورے پنجاب دے وچوں بے روزگار نوجواناں کوں گھیر گھار کے اس جیڑھی او بلیو ورلڈ سٹی ہے، اتھاں اے انہاں مالکان کوں ݙیندا ہے کہ اے بندے میں گھن آیا جے۔ اے پورے ملک وچوں ڳولیندا ہے کہ کوئی سیکورٹی گارڈ دی نوکری والا یا کوئی بے روزگاراں کوں ولا کے گھن ویندا ہے اتھاں۔ تے او اتھاں انہاں کول مختلف کم گھننے ہن، زمیناں اتے قبضے کرݨے انہاں دا کم ہوندا ہے۔ تے انہاں کوں اسلحہ وغیرہ ݙیندے ہن، جیڑھے اتھوں بے روزگاراں کوں گھن ویندے ہن، پولیس نال مقابلے وی کریندے ہن۔ جیڑھا اے بابو لوہار ہے، اے اصل ضلع میانوالی دا ساݙا ہک علاقہ کندیاں۔ اے کندیاں دے محلے حیات آباد دا رہوݨ والا ہے۔ ہک اے تے ہک ایندا دوست ہے ارسلان عرف ڈھانچی، اے رل کے وارداتاں کریندے ہن۔ اے انتہائی خطرناک بندہ ہے۔ اے مالکان دے آکھے تے لوگاں نال بڑے ظلم کریندا ہے۔ اور اے مخالفین دے دیراں دے اتے چھاپے مارنے، پولیس دی وردی پا کے تے راولپنڈی پولیس دی وردی پا کے تے اے سارا جیڑھا ہے نا، اے وارداتاں وی کریندا ہوندا ہے۔ تے مخالفین کوں مارݨ واسطے جیڑھا ہے نا، اے سپیشلسٹ ہے۔ اس توں علاوہ جیڑھے اے بے روزگار نوجوان گھن ویندا ہے، جرائم دی دنیا او نہن ونڄݨا چاہندے، تاں اے انہاں کوں گولی مار ݙیندا ہے۔ اس اپݨے علاقے دے ݙو بندے، ہک حافظ ظفر تے ٻیا حافظ امجد، انہاں ݙو بنداں کوں وی، غریب آدمی ہن، اسے دے اپݨے علاقے دے، اپݨے دے ضلع دے ہن، انہاں کوں وی اس مار چھوڑا ہے۔ تے ہک اجتماعی قبر دے وچ اس ڈھیر سارے اے جیڑھے اتھوں سیکورٹی گارڈ گھن ویندا ہے، جیڑھے کم نہن کرݨا چاہندے، انہاں کوں مار کے تے ہک اجتماعی قبر دے وچ انہاں کوں سٹی رہندے ہن۔ انتہائی ظالم انسان ہے، انتہائی ظالم انسان۔ مخالفاں کوں مارݨا، بدمعاشی کرݨا، پولیس نال مقابلے کرݨے، کوئی ایسا جرم نہیں جیڑھا اے بندہ نہ کرے۔ اے علاقہ ہے انہاں دا جیڑھا اپݨا بلیو ورلڈ سٹی ہے، اے چکری دا علاقہ چونترے دا۔ تے اتھاں ہݨ اس ݙیہاڑے وی اے چکری چونترے دا ہک علاقہ ہے، اپݨا محمد خان موڑ، ڈھوک محمد خان موڑ، اتھاں سی سی ڈی کوں اطلاع ملی ہے کہ اے تے ایندا جیڑھا دوست ہے ارسلان ڈھانچی، اے اتھاں واردات واسطے ہن۔ اے وت چھاپہ مارے انہاں، انہاں دی فائرنگ دا تبادلہ وی تھیے۔ تے اس توں بعد جیڑھلے فائرنگ رکی، ݙٹھا نے تاں اے زخمی حالت اچ ہئی، اس کوں گرفتار کر کے تے پیش کر ݙتا نے۔ ماشاءاللہ کارکردگی ٻہوں اچھی ویندی پئی ہے۔ لیکن دوستو، جیڑھے پاسے ݙیہدے ہیں، ہر پاسے قتل و غارت ہے، ہر پاسے قتل و غارت ہے۔ بندہ پریشان تھی ویندا ہے قتل و غارت ݙیکھ کے، جیندا کوئی حد تے حساب کونی یار۔ اے ہݨ ساݙے ضلع ڈیرہ غازی خان دے وچ ہک بے گناہ نوجوان ساجد وڈانی جیڑھا قتل تھیے، تاں اس دا ساکوں بڑا افسوس لڳا ہے، ساجد وڈانی دا۔ اے دشمنی ہے اصل وچ ݙو گروپاں دی۔ ہک احمداݨی برادری تے ٻیا ݙکھݨا برادری دی۔ ہک پاسوں سلیم احمداݨی ہوݨی ہن تے ٻئے پاسوں اسامہ ݙکھݨے ہوݨی ہن۔ جیڑھا ساجد وڈانی ہئی، ایندی اسامہ ہوݨی نال سنگت ہئی۔ میلے توں ولے آندے ہن تے پل ڈاٹ دے اتے مخالفاں دے نال آمݨا سامݨا تھیے، فائرنگ تھئی ہے تے اوندے وچ اے ساجد وڈانی اللہ کوں پیارا تھی ڳئے۔ اور انہاں دشمنی ہئی ݙو برادریاں دی، احمداݨی برادری دی تے ݙکھݨا برادری دی۔ اس دا تاں نہ کوئی واسطہ ہئی اس دشمنی نال، نہ ایندا کوئی تعلق ہئی۔ اے تاں دوستی دے وچ جیڑھا ہے نا غریب رگڑا ڳیا۔ تے ݙسیندے ایویں پئے ہن بھئی انہاں دی جیڑھی مخالفت ہئی، او وی کوئی ایݙی وݙی کون ہئی۔ بھئی ہک چھوہر دے راہ دے اتے جیڑھا ہے نا، انہاں دا سارا جیڑھا ہئی دشمنی چھوہر دے راہ تے چلدی پئی ہئی۔ اڳے وی دوستو تہاکوں پتہ ہے کہ بصرہ مریڑی تے شاکر کھکھ ہوݨی دا جیڑھا رولا ہئی، او وی علی کھوسے دے راہ دے اتے ہئی تے اتنے وݙے نقصان تھئے۔ اے ہݨ جیڑھا اے نقصان تھیے، ناقابل تلافی نقصان ہے۔ پتہ نہیں، سمجھ نہیں آندی بھئی ساݙے اس علاقے کوں کہیں دی نظر لڳ ڳئی ہے۔ یقین کرو کہ جیڑھے اے حالات ݙیہدے ہیں، بندے کوں بڑا افسوس لڳدا ہے۔ انہاں والدین کوں سوچݨا چاہیدا یار، جنہاں دے اے جوان ٻچے گھراں دے وچ نویں نویں 125 تے چڑھ کے آندے ہن۔ کیا والدین دا حق نہیں بݨدا انہاں کول پچھن، بیٹا، اے موٹر سائیکل توں کیندا چائی ودا ہے؟ اے قیمتی موبائل تیرے کول کتھوں آ ڳئے؟ کوئی سمجھ نہیں پئی آندی کہ بندہ کے کرے تے کے نہ کرے۔ انسان کوں خود وی سوچݨا چاہیدا ہے تے ساݙا وی فرض بݨدا ہے کہ اساں وی اپݨے ٻچاں دے اتے نظر رکھوں۔ کیا ساݙے ٻچے کتھائیں غیر قانونی حصے دے وچ انوالو تاں نہیں؟ کہیں اے جیڑھے آوارہ گرد بندے ودن، اے انہاں دے نشانے تے تاں نہیں؟ ساݙا وی حق بݨدا ہے کہ اساں اپݨے ٻچاں دے اتے کنٹرول کروں، اساں اپݨے ٻچاں کوں ݙیکھوں کے پیا تھیندا ہے، کے نہیں پیا تھیندا۔ اللہ پاک ساݙے تے رحم کرے، اللہ پاک مہربانی کرے ہر کسے دے ٻچاں دے اتے، ہر کہیں نے عزتاں اللہ پاک محفوظ رکھے، اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ تے باقی جیڑھے حالات ہن دوستو، تہاݙے سامݨے ہن۔ کل ملسوں تے انشاءاللہ دوستو، ہک نویں ویڈیو دے نال۔ طبیعت وی ٹھیک کونی، بخار ہے، وت وی میں آکھیا دوستاں دی خدمت وچ حاضر تھیوں، حاضری لواؤں چا۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔